السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں ہاں محمد عمران، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وہوا دی شان۔ دوستو، اڄ دی ویڈیو دے وچ اساں سکھسوں کہ اساں اپݨے ویڈیو دے اُتے واٹر مارک یا براؤزر مارک کیویں لیسوں۔ پہلے اساں ایں بارے سکھدے ہیں کہ واٹر مارک ہوندا کیا ہے۔ واٹر مارک the مطلب اے ہے، اگر اساں ویڈیو چلاؤں تے ساݙی ویڈیو دے وچ ہک سائیڈ تے چھوٹی تصویر شو تھیوے، ایں تصویر دے شو تھیوݨ کوں اساں واٹر مارک آہدے ہیں۔ اچھا، ایندا فائدہ کیا ہے؟ ایندا فائدہ اے ہے، اگر کوئی بندہ لیپ ٹاپ دے اُتے جیڑھا نا ساݙی ویڈیو کھول کے چیک کریندا پئے، او ہیٹھوں واٹر مارک اگر اوکوں شو تھیندا کھڑے، اگر اساں اتھاں سبسکرائب والا بٹن اساں واٹر مارک پیش کر ݙیسوں، اساں تصویر وی لا سڳدے ہیں۔ اگر اساں اپݨا سبسکرائب والا بٹن لاوݨ چاہوں تاں اساں او وی کیا ہے لا سڳدے ہیں۔ اگر کوئی ویڈیو ݙیہدا پئے، اگر سبسکرائب والے بٹن تے اوں زور ݙتے چا، ایویں سمجھو کہ ساݙا چینل کے سبسکرائب تھیا ڳئے۔ واٹر مارک the اے فائدہ ہوندے۔ چلو ݙیہدے ہیں کہ اے واٹر مارک لڳدا کیویں ہے۔ موبائل دے وچ اساں گوگل کروم کوں کرنے ہیں اوکے۔ ایندے وچ ونڄ کے اساں لکھدے ہیں کہ وائی ٹی اسٹوڈیو۔ کیا ہے؟ Y T studio. Y T studio اساں کھلیندے ہیں، وائی ٹی اسٹوڈیو ساݙے سامݨے کھلدا پئے۔ جیڑھے ویلے وائی ٹی اسٹوڈیو کھل ویسی، اوندے بعد جیڑھیاں چیزاں ایندے وچ سیٹ کرݨیاں ہوسن، او وی میں تہاکوں ݙسینداں۔ وائی ٹی اسٹوڈیو دوستو ساݙا کھل ڳئے۔ ایندے بعد اساں ہک چیک لیندے ہیں ڈیسک ٹاپ the. اے اگر تہاکوں نہیں ݙسدا کھڑا تاں ہک ڈبہ ہے، ایں ڈبے دے وچ اساں ٹک دا نشان لا ݙیسوں، ایکوں آہدے ہیں کیا؟ چیک۔ اساں ڈیسک ٹاپ the check لیندے ہیں وائی ٹی اسٹوڈیو وچ ونڄ کے۔ اوندے بعد والا جیڑھی سیٹنگ آسی، او وی تہاکوں میں ݙسینداں کہ کیا شے وے۔ اوندے بعد گراری سیٹ آلی کار ہک سیٹنگ دا نشان کھڑے تھیا چھوٹا جیہاں، تہاکوں اے ݙسدا کھڑا ہوسی کھٻے ہتھ دے اُتے، تلی سائیڈ دے اُتے، نکڑی سائیڈ دے اُتے گراری آلی کار سیٹنگ دا نشان کھڑے، سیٹنگ دے نشان دے اُتے ݙیندے زور۔ اوندے بعد جیڑھا یو آ ویسی، اوندے بعد اے تلے لکھیا کھڑے چینل، چینل ݙوجھے نمبر دے اُتے، پہلا نہ ݙوجھے نمبر دے اُتے، چینل دے اُتے ولا اساں کیا کریسوں، اساں ولا ݙیسوں چینل دے اُتے زور۔ چینل دے اُتے اساں ݙیسوں زور۔ ایندے وچ تہاکوں برانڈنگ والا آپشن ݙسدا کھڑے۔ برانڈنگ دے اُتے اساں ݙیسوں زور۔ اے اینڈ آف ویڈیو۔ تساں ݙیکھ سڳدے وے بھائی جان، اے ساݙا سبسکرائب دا بٹن لڳ ڳئے۔ تساں ݙیکھ سڳدے وے، اے میں گول دائرہ لا کھڑا ہے، سبسکرائب والا میں بٹن اتھے لا کھڑا ہے، اور انٹائر ویڈیو دے اُتے اوکوں کلک کرے۔ انٹائر ویڈیو دا مطلب ہے کہ ساݙی ہر ویڈیو دے وچ او شو تھیندا رہ ویسی۔ اے سبسکرائب دا بٹن میں ولا وی نشان لا کے تہاکوں ݙکھیندا پیاں، اے سبسکرائب دا بٹن درمیانی چھوٹا جیہاں آیا کھڑے۔ ساݙا سبسکرائب والا بٹن اساں واٹر مارک دے طور دے اُتے کیا ہے، لا چھوڑے سے۔ امید کافی ہے ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی تے چینل کوں سبسکرائب کریسو، نال گھنٹی دا بٹن کھڑا ہوسی، اوکوں ضرور دبیسو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو تہاکوں ملدی رہ ونڄے۔ ایں ٹائم ساکوں ݙیسو اجازتاں، ولا ملسوں نویں ویڈیو دے نال۔ اوکے، اللہ حافظ۔